اسرار، ترا چی چی شوق است؟ تو شوقاں بگو، من گوشاں تو بوان ہو۔ ما وت گوشاں ما واناں، من وانگ ءِ سک شوق ءَ۔ ترا وانگ ءِ سک شوق ءَ نا؟ او ترا وانگ ءِ بارہ ہر چیز لازم بی من بگو شر نا؟ او۔ اور تو وانے تو مستر بے تو پد چی تو شے من بواں؟ ما عالمی ماسٹر دوئین بی۔ ماسٹر بے، ہاں؟ ماسٹر تو بے۔ بلے یا برے بوان، پدا وانگا تو ٹیٹ بے، پدا گلکاری، پدا بوان، نوں پدا گلکاری بو شرے نا؟ اور تو صبح وانگا چی تقریباً چی ٹیم پاد کائے، چی ٹیم صبح مالا روے، پدا چی ٹیم کائے؟ صبح مالا لواں، ہمیں ٹیم پدا دیر بی، پدا لیکچر ٹیم بی میں چھٹی۔ واہ یار، گڑا تئی ماسٹر شوق وانی نہیں ہو؟ آؤ جان۔ تئی ہمبرا کے کے ہوں؟ منی ہمبرا یکی، ہمیں ناکو یکی، دگہ دو ناکو، ہمودا وانگا گو چھ ناکو، ہمودا یکی بلا، یکی کسانی، یکی پدا بیالای۔ آؤ نا، تو پدا ای وتی قدیں گنڈو درست ہم بگو، بگو بوانیت، بغیر وانگا ہچ نبی، دے کیمرہ بچار، بگوشے، بگو بوانے، بگو من، چہ من شوق دار گایا۔ وانے، بغیر وانگا چہ ما شوق دارگاں، بغیر وانگا چہ شما نوانے، شما بے تعلیم بے، شما پدا کچلائے چیزی بے، چی چلاں ڈنڈا بے۔ واہ واہ یار، بگوش اشیں گندے تو چونیں پیغامے دا، من ترا ہچ نہ گو، تو وت وتی ذہنا چہ گو بوانے، بے تعلیم ہچ نہ بی۔ او بے تعلیم ہچ نہ بی، تو وانے یک شریں چیزے جوڑ بے، شریں انسانے جوڑ بے۔ او بگو بوانے شریں انسان جوڑ بے، منا بگو بچارے شما چم پچ کنے۔ چم پچ کنے منا بچارے شما۔ بگو ما ہمیں سوچ دارگا، ہمیں سوچا بدارے۔ ما ہمیں سوچا دارگا، ہمیں سوچا بدارے۔ واہ یار۔ او ہر ٹیم با نئے، بہت صحیح صحیح سوچ بدارے، بوانے ماسٹر جوڑ ببے، او اولی چے کہ شریں انسان جوڑ ببے، او تو بوان ٹیٹ بو رندا، من پد رندا ٹیٹیں گلکاری جوڑ بو، شرے نا؟ او۔ او تو دگہ چے گوشگ لوٹے؟ ما گوشاں، ما گرامر ءَ وانگا بدی وتارا۔ گرامر ءَ وانگا بدی وتارا یار، یہ شریں سوچے ہو۔ تو انو سرکاری اسکول وانگا ہے نا؟ او۔ تو گڑا انگلش منگلش زانے، یک دو انگلش انچی بجن، بارے ما بزانے تو پر چی انگلش زانے؟ انگلش تی چی زانے تو؟ ما الف بے، اے بی سی ڈی، یک دو۔ الف بے، اے بی سی ڈی، یک دو زانے، ہاں، انگلش گپ ہچ کس، ہچ زانے نہ زانے؟ انگلشی گپ؟ ہاں۔ نہ زانے، ہاں۔ زانے تو انشاءاللہ دیما بس تو بوان انشاءاللہ درست چیزاں زانے۔ چل۔ او۔ شارے گڑا پارٹی بگو، فی الحال وشے اجازت ہے۔ فی الحال وشے اجازت ہے، پارٹی تانا۔